بجلی نے بل انہاں کی نہیں دینے۔ انہاں کی لگ سمجھ ہے کہ جلے کسے نیاں زمیناں کھسو، جلے کسے نیاں قبراں کھسو، جلے کسے نیاں مسجداں کھسو، اور اس تو بعد بھی اس قوم پر اتنے مسلط ہوئی کے چڑھو۔ ہم تمہارے ساتھ ہیں۔ جنگ رہے گی، جنگ رہے گی۔ ہائے ہائے۔ ہم تمہارے ساتھ ہیں۔ ہم تمہارے ساتھ ہیں۔ ہم تمہارے ساتھ ہیں۔ ہم تمہارے ساتھ ہیں۔ قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ساتھ ہیں۔ ہم تمہارے ساتھ ہیں۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے پچھساں کہ یو بی ایل بینک تک اور اتھوں انارکلی تک میری آواز اچھنی ہے بھی ساریاں کی؟ اچھنی، اچھنی۔ صحیح ہے، بالکل صحیح ہے۔ اج دل اے کرنا سی، جلے میں اچھنا سا پیا، کم از کم مکی 50 فون آئے۔ میں لوکاں نی وجہ تو معافی چاہنا، یو بی ایل بینک والے شیشے ٹوٹے۔ میں معافی چاہنا ہر اس بندے نا جس نا نقصان ہویا، جس نا سر کھلیا۔ خدا کی قسم، جس نا ایک قطرہ بھی زمین پر ڈھٹھا، جڑا قید وچ ایک منٹ بھی اس تحریک پچھے رہیا، تحریک نہیں کدے بھی ناکام ہوئی سکنی، اور رب نی رضا اس تحریک نال شامل ہے۔ اللہ نا قانون ہے، اللہ نا قانون ہے کہ انصاف ایک نہ ایک دیہاڑا مسلط ہوئی کے رہسی۔ اور چور ڈاکو جتنا مرضی سورس لان، پوری رات پھرنے رہے، مکی لوڑنے رہے، پوری رات، 3 دن ہوئی گئے، پوری رات ہوئی گئی لوڑنے پہ۔ لیکن لوکو، مکی رب محفوظ رکھیا، واللہ رب محفوظ رکھیا۔ صرف دو بندے ساں جڑے رہنے پے، صرف دو بندے۔ رب مکی محفوظ رکھیا اور اس مشکل چوں رب مکی کڈنا پیا۔ اور لوکو، پرامن کیاں آخنا پیا؟ پرامن اس وجہ تو آخنا پیا کیونکہ تحریک جڑی ہے، او ہن صرف اور صرف ڈڈیال کی تکنی ہے پی، آل دنیا ڈڈیال کی تکنی ہے پی۔ بے شک، بے شک۔ تساں اس کی پھوک ماری ہوئی ہے، اور یہ پھوک واللہ سنبھالنی ہے، نقصان نہیں کرنا۔ پہلے دن تو آخیا سی ادارے ساڑے نے، پہلے دن تو آخیا سی کسے ملک دشمن نال ساڑا کوئی تعلق نہیں ہے۔ پہلے دن تو آخیا سی کوئی غیر ایجنڈا ثابت ہوئی جائے، خدا کی قسم مونڈی لوائی اڑساں، خدا کی قسم ایک ایک پوٹا ماسا ثابت کری اڑنا، مونڈی لوائی اڑساں کہ اگر کسے غیر ایجنڈے کم کرا جائے۔ ایک ہی پیغام دینا ہے۔ قبراں ساڑیاں ڈبیاں، مساجد ساڑیاں ڈبیاں، اور میں ذاتی طور پر انہاں قبراں کی مٹھی چ رکھی کے قسم کھادی اپنے بزرگاں نی کہ لاج رکھساں تساں نی، لاج رکھساں تساں نی، اور جڑے ساڑے لوک اجڑی کے اتھوں آئے نے، انہاں کی ریلیف ملسی۔ لوکاں منگیا کیا سی؟ اج پوری دنیا وچ جڑے کچھ فیس بک پر غلط آئیڈیاں بنی کے پروپیگنڈا کرنے پے، منگیا کیا سی؟ واضح طور پر ہر بندے کی پتہ ہے، ہر ایک گراں وچ گئی کے پایا۔ بجلی، آٹا، اے جڑی گڈی سڑی ہے، ایسی نہیں، اے ختم ہونی چاہیے ہے، عوام ختم کری چکی ہے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اے گڈی ختم ہونی چاہیے ہے۔ 1300 سی سی گڈی چ بو ہے، 1300 سی سی بھی گڈی وچ بو ہے، اور پھر اپنا کم کرا لوکو۔ اس تو علاوہ اساں اداریاں نی کرپشن نا خاتمہ منگیا سی، اساں اداریاں نی کرپشن نا خاتمہ منگیا سی۔ اساں کی نہ رلاؤ، کوئی ٹاؤٹ بیٹھے اگر مظفر آباد وچ، مت رلاؤ، کوئی ٹاؤٹ بیٹھے یا راولا کوٹ وچ، مت رلاؤ اساں کی۔ زمیناں ساڑیاں گئیاں، قبراں ساڑیاں گئیاں، مت رلاؤ کسا اور نال۔ اساں او قوم آں جڑی غیرت آلی آں، چار دیواری پامال کیتی نے، ہن بھگتی کندا تساں جو کو تو بھگتنا سی۔ اگے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ لوکو۔ ہم تمہارے ساتھ ہیں۔ لوکو، مہران قدم ودھائی چکیا، اتنا ودھائی چکیا کہ کسا نا پیو بھی اس قدمے کی پیچھے اگر کری ہویا تو میں اسی منی اوڑساں۔ لیکن اس ڈڈیال کی بچانا ہے۔ دیکھو ہویا کیا ہے، ہویا کیا ہے؟ اے جڑے سہولت کاری کرنے رہے، سہولت کاری کرنے رہے پورے پنج دیہاڑے، ہر روز ایک فوٹو چھکانے واسطے اتھے جانے رہے۔ اور اے آخنے رہے نہیں کچھ اللہ نہیں ڈڈیالوں نکلنے، کھڑپیں چ آخنے رہے ساڑے گراں چوں بندے نہیں نکلنے۔ اج اتھے کٹھاڑ تو گھنی کے سیاخ تک، پلاک تک، ہر بندہ، ہر قبیلے نا بندہ، کیا کسے بھی قبیلے نا بندہ اج اتھے موجود ہے۔ اے مت سمجھو کہ ڈڈیال وچ صرف مہران اس کی لیڈ کرنا پیا۔ ڈڈیال نی نو یونین کونسلاں اس کی لیڈ کرنیاں پیاں۔ اے مت سوچو ایک مہران کھلتے آ۔ پورا ڈڈیال ہن سٹینڈ کری گیا۔ یورپ وچ بیٹھے ہوئے ساڑے کشمیری سٹینڈ کری چکے نے ہن ساڑے نال۔ اے سب مہران ہن۔ کتنے کتنے دیاں آوازاں بند کرسو؟ لوکو، غیرت نا تقاضا ہے۔ چار دیواری پامال ہوئی گئی، ٹھیک ہے۔ جسلے گل کیتی، انہاں جواب اے دتا، ہونا رہنا۔ مثال دتی نے عمران خان نال نہیں ہویا، اے مثال دتی نے۔ میں کہا، اے عمران خان والی جگہ نہیں ہے، اے کشمیر ہے، اے غیرت آلے نے، اے غیرت آلے نے، غیرت پچھے مرنے نے، غیرت پچھے قتل کیتے نے اساں، غیرت پچھے لڑے وی آئے آں، اور غیرت وچ پچھے اے ڈڈیال آلے اج سٹینڈ وی نہ کرن، چار دیواری پامال ہوئی گئی۔ بچیاں سکولاں نیاں اج دو ہسپتالاں وچ سیریس حالت وچ پئیاں نے میرپور۔ پہلے انہاں ساری فیک نیوز چلائی، ٹھیک ہوئی گیاں۔ گھر وچ انہیں دمے نا مسئلہ ہویا، اج دو میرپور ریفر ہوئیاں۔ اے غیرت سی، اے غیرت دا تقاضا سی جڑے اتھوں لوگ نکلے سو۔ اے مت سوچو کہ اساں کی ٹائٹل دینے پئے غلط۔ اے غیرت نا تقاضا سی کہ ڈڈیال نا نوجوان اٹھیا، نوجوان اٹھیا اور نوجوان او فیصلہ کیتا جیڑا فیصلہ اساں 9 ماہ تو پرامن، پرامن، پرامن ہر تقریر وچ، ہر بات وچ، ہر سٹیٹمنٹ تحریری لکھ کے وی بھیجا، ہر محاذ وچ آیا پرامن، ہر محاذ پر آیا پرامن، لیکن انہاں راتی اندھیرے وچ چھاپے مارے۔ بے غیرت اندھیرے وچ چھاپے مارے، سرعام للکاریا سی، اک واری فون کرے جتھا بلاسو ایساں، لیکن آن دا ریکارڈ ایساں، پبلک نے سامنے ایساں۔ بجلی نے بل انہاں کی نہیں دینے۔ انہاں کی لگ سمجھ ہے کہ جسلے کسے نیاں زمیناں کھسو، جسلے کسے نیاں قبراں کھسو، جسلے کسے نیاں مسجداں کھسو، اور اس تو بعد وی اس قوم پر اتنے مسلط ہوئی کے چڑھو۔ اے مچھاں آلا، اے مچھاں آلا، خدا کی قسم اے سی ہے، اس نا کم ہے امن و امان بحال رکھنا، اس نا اے کم سی۔ اس نا کم ہی نہیں بننا دروازے لتاں ماری کے، ساڑیاں ماواں بھیناں کی دھکے ماری کے، اور ساڑے گھراں وچوں ساڑے بزرگاں کی چانا، اس نا نہیں کم ہے۔ ایڈمنسٹریشن، سوہنی گل ہے، ایڈمنسٹریشن نا کم اے نہیں ہے لوکاں نے گھراں چھاپے مارنا۔ دنیا چ کوئی قانون نہیں ہے۔ اے خود اپنی کتاب نے ورقے وچوں کڈی کے می دسی اوڑا۔ اے سی، ڈی سی، کمشنر اپنی کتاب نے ورقے چوں کڈی دسی اوڑن کہ کسے گھر وچ چھاپا مارنا کیا انہاں نا کم ہے؟ کل پھر جج وی چھاپے مارسن۔ اے سی بحیثیت اک عدالت چلائی رہیا۔ کمشنر صاحب، فون پر سے آیا سی، اپنے کتے کی پٹھا پاؤ۔ سپیکر اک واری پھر سیٹ کریو۔ فون پر آ گیا سی۔ ریکارڈ موجود ہے میرے فون وچ، تو وی اچھی گل لائیو اس گلا نی تردید کری سکنا ہے، جیڑا نا پتر ہے کر تردید۔ فون پر آ گیا سی، اس کی پٹھا پاؤ۔ جب تک جنتا تنگ رہے گی، جنگ رہے گی، جنگ رہے گی۔ لاٹھی گولی کی سرکار نہیں چلے گی، نہیں چلے گی۔ نہیں چلے گی، نہیں چلے گی۔ نہیں چلے گی۔ بچے قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ بچے قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ۔ نال گزارے نا، کیا ساڑی نیت پر شک ہونا ہے؟ پتھر بننے نہیں۔ کدے وی نہیں سن بننے۔ ساڑے بوڑھیاں پر اتھے شیلنگ ہوئی، اس روڈ پر شیلنگ ہوئی، اس روڈ کی پوری دنیا تکیا، اس روڈ کی پوری دنیا تکیا اور انہاں لوکاں کی پوری دنیا تکیا، اور خدا کی قسم ساریاں سلام دتا۔ تو میں سلام پیش کرنا انہاں ہوٹل والیاں کی، جنہاں اپنا پانیاں نے ٹب رکھے اور جنہاں بچیاں نی اکھاں چا شیل گئے، انہاں کی صاف وی کیتا، انہاں پانی وی پلایا۔ اک واری داد دیو انہاں کی۔ پورا ڈڈیال نا تاجر اس ویلے کھلا ہے، پورا ڈڈیال نا تاجر اس ویلے کھڑا ہے۔ کیاں کھڑا ہے؟ کیاں کھڑا ہے؟ حق پچھے کھڑا ہے۔ لیکن پورے ڈڈیال نی لیڈرشپ کدھر کھڑی ہے؟ صرف فیس بک پر کھڑی ہے۔ صرف دوئے فون کرنے۔ اوپن، میں کدے بھی گل چھپائی نہیں، اوپن۔ دوئے اک دوئے فون کرنے۔ اپوزیشن تے حکومت، منہ آلی گل کچھ نہیں ہے، حکومت نی۔ آنا اپوزیشن آنے نہیں لتیار۔ خدا کی قسم، اظہر صادق تیرے نال ہن مجمع لگسی، لگسی، جب تو ڈڈیال ایسے، لگسی۔ بندے شو کر جنہاں اے گل آکھی سی کہ لتیار انہاں مڑیا کی، مار انہاں مڑیا کی، تحریک ختم ہوئی جاسی۔ اے اوپن گل ہے، مکی فونے پر ذاتی طور آکھیا گیا کہ اپوزیشن آنی لتیار انہاں کی، تہاڑے کولوں نہیں اے قابو ہونے، لیکن فیس بک پر اپوزیشن ساڑے نال ہے، فیس بک پر اپوزیشن ساڑے نال ہے، لیکن وچوں وچ کیا کیا ماڑیاں پیاں۔ صدائے حق نا چیئرمین جس پوری زندگی وقف کری ہوئی لوکو، او اتنا عظیم انسان، اس واسطے نہ آکھیا کہ ماڑی برادری نا خواجہ ہے۔ میں لعنت پینا برادریاں پر، خون اوہی حلالی ہونا یا نال کھلا۔ انسانیت، اس تو بعد مسلمان، ایک ہی خون ہے بس۔ برادری پر لعنت، جیڑا برادریزم کرے اس بندے پر لعنت۔ خواجہ افتخار خدا کی قسم عظیم آدمی سی، اگر اس کی نہ چایا ہونا، اے اگاں نہیں سن لگنیاں، اے واضح گل ہے۔ خواجہ افتخار کی چانے نال، خواجہ افتخار کی چانے نال یا مہران نے مگر پولیساں لانے نال اے چیز واضح ہوئی گئی کہ لوکاں نے ذہناں وچ جیڑی غلامی ہے، او نکل چکی ہے۔ غلامی نی ایک ڈیفینیشن ہے، آزادی نی ایک ڈیفینیشن ہے لوکو۔ اتھے نعرے مارنے نے کچھ ایسے آزادی پرست لوگ ہیں جنہاں کی آزادی نی سمجھ ہی نہیں ہے۔ تحریک کسے واحد جماعت نی تحریک نہیں ہے۔ واضح اعلان ہے میرا، اور شاید آخری اعلان ہوا ہے۔ سنبھالسو تساں۔ انشاءاللہ۔ سنبھالسو تساں لوگ۔ اگر کوئی ایک جماعت اس کی ہائی جیک کرسی، او اس تحریک کی سمجھی کنو چھرا گھونپی اوڑیا اس۔ 21 جماعتاں نا ایک مجمع بنیا سی۔ پس منظر تاں دسنا آ، لوکاں نے اندروں واضح ہوئی جائے ہر چیز۔ 21 بندیاں نا ایک کٹھ بنیا سی۔ تحریک لبیک شامل سی، نون لیگ شامل سی، پیپلز پارٹی شامل سی، صدائے حق شامل سی، وکلا نے صدر شامل سن، انجمن تاجراں نے صدر شامل سن، اپوزیشن جماعتاں نے جتنے بندے الیکشن کنٹیسٹ کیتا، او بندے شامل سن اس تحریک نے آغاز وچ۔ لوکو، آغاز وچ شامل سن۔ سٹینڈ جڑا کنے نی واری آئی، انہاں ماڑی قربانی لائی۔ مکی واضح یاد ہے، اکثریت رائے اے سی کہ مہران مذاکرات واسطے مظفر آباد جاسی، کیونکہ نوجوان ہے، ساری رات سفر بھی کری سکنا۔ خدا کی قسم، اٹھ سفر کیتے، پوری پوری رات جانا رہیا، مڑنا رہیا، جانا رہیا، مڑنا رہیا، ٹیبل اپر بہی کے کہ اساں کوئی انتشاری نہ، ٹیبل اپر بہی کے اگر غدار ہونے آں، مطالبات تسلیم ہون۔ نہیں۔ مطالبات تسلیم ہوئے۔ 5 فروری کی متنازعہ بنایا نے، 5 فروری کی متنازعہ بنایا نے، لوکاں نا اتھا ہجوم ہی نہیں سی مکنا پیا۔ اور جلے راتی نوٹیفکیشن جاری ہوئے، ایہہ لوک سن، ایہہ سیاسی جماعتاں سن، آنے سن کہہ کری کندا نے۔ ایہہ لوکاں آخیا تساں کی انہاں گولی دئی اوڑی۔ لوکاں پھر بھی کھڑے رہے، برداشت کیتیاں گلاں۔ دوبارہ لوکاں کول گئے، منت کیتی ہے، یار بجلی نا بل نہ جمع کراؤ۔ اوئے وحشی درندے، تساں نا خون نچوڑنے پے، جڑے تساں نی عزتاں پامال کرنے پے، تساں نے سکولاں پر حملے کرنے پے، او جڑے بندے پولیس والے اسلحے شیلنگ سمیت الائیڈ بینک وچ جانے، سکولے وچ جانے پے، ریڈ فاؤنڈیشن سکولے نے بچیاں کول جانے پے، انہاں نے والدین مکی آنے پے، یارا ساڑے بچے ہن سکول نہیں جانے، آنے اتھے اسلحہ ہے۔ اساں کی ڈر لگنا، ابو سکول نہ جانے۔ انہاں خوفناک جڑے انہاں استعمال کیتا، اے بجلی نے بلاں نی شکل ہی تے تساں لوگ دینے رہے ہو۔ اے میں چیزاں سمجھانا رہیا۔ پھر بھی ڈڈیال نا 35% ایسا طبقہ سی جڑا آسی تساں نال اچھو ٹھیک ہو، پھر بھی جائی کے بجلی نے بل دینا سی اور اسی بقایا چڑھی جاسی۔ تساں اے عقل ہے کہ ہتھ نہیں ماری۔ اگلا لائحہ عمل دینے واسطے مکی آخنے پے نا، میں لائحہ عمل دیساں ضرور، لیکن ایہہ گل یاد رکھے، ایہہ گل بالکل واضح رکھے، اتنا پرامن رکھنا ہے ہن اپنے علاقے کی، اتنا پرامن اس تحریک کی رکھنا ہے کہ انہاں کی اساں نکے جیاں کری کے چووے جس ویلے جیاں نہ بولنا نہیں۔ جی۔ اج سارے راستے بند ہوئی گئے، تحریک جتی گئی، عوام جتی گئی کہ عوام کولوں ڈری گئے، راستے بند کری اوڑے کریناں ماری کے۔ اے آنے سے انتشاری راستے بند کرنے، بغیرت آپے راستے بند کری پئی رہے۔ جی۔ کیا اج ہسپتالاں وچ گڈیاں کونی جانیاں؟ اج کیا ایئرپورٹ پر بندے کونی جانے جڑے صحافی لکھنے ہونے؟ راتی گڈیاں وی فیملیاں نال بدتمیزی ہوئی، گالی ہوئی۔ اج کوئی نہیں لکھنا کہ ریاست کیا کرنی پی۔ اج کوئی نہیں لکھنا پلاکا بند ہے۔ اج کوئی نہیں لکھنا پیا۔ اج کوئی نہیں لکھنا چلا یار نہیں روڈ پر گراں آلے لوکاں نے راہ بند کری اوڑے نے، اساں تے کدے نہیں کیتا۔ کوئی نہیں کیتا، کسے نے مر جینے پر نہ جاؤ، کدے تے نہیں اساں کیتا۔ لیکن اساں صحافیاں کی آنے، تساں نا صحافی بھی اندر ہے، اساں اس نی بھی جنگ لڑنے آں پے۔ اپنا رول ادا کرو، تساں نا ممبر اندر ہے، اساں تساں نی لڑائی لڑنے آں پے۔ اساں تساں نی لڑائی بھی لڑنے آں پے۔ اور اساں ہر بندے نی لڑائی کیاں سرے پر چائی ہے، کیونکہ اللہ نا تے ساڑا معاملہ ہے، کسے پر کوئی احسان نہیں۔ ہر واری بایا، الفن بایا، نہ ووٹ منگنے واسطے اس چہرے کی تکن لگے ہو، نہ چندہ منگنے اس چہرے کی تکن لگے ہو، نہ اپنی ذات کی پروموٹ کرنے اس چہرے کی تکن لگے ہو۔ یار، ہن تے اک ہوئی جاؤ، اک بندہ سی کلیئر یہ گل بانا پیا۔ سب تو پہلے ہم ایک ہیں، ہم ایک ہیں، ہم ایک ہیں۔ سب تو پہلے پراپرگنڈا شروع ہویا۔ میں اپنی زبان پر یہ گلاں پھر آندیاں۔ لوکاں یہ آخیا، یہ بندہ تاں یہ رولا پانا پیا، اس کل الیکشن لڑنا۔ لیڈراں یہ گل کڈی، انہیں تکلیف ہوئی گئی، پتہ نہیں کیا ہوئی گیا۔ میں کہا، جڑی جو، وہ آنے نہیں، یہ تاں بولنا پیا، الیکشن لڑنا چاہنا۔ سب تو پہلا پروپیگنڈا یہ ہویا۔ ناکام کیتا، ہر کاری چائی کے بایا ٹھوڈی پوڑی یار، کتے نو تکن لگے پیا، نلفی اگر لکھانا چاہنے وہ بھی لکھائی کرو، کتے نو تکن لگے۔ یہ مشن ہی نہیں ہے۔ جی ہاں۔ سیاست نہیں ہے، یہ غیرت ہے۔ یہ سیاست نہیں ہے، یہ غیرت ہے۔ ہن غیرت پچھے مرنا ہے تے اج پیو دئی اڑیا، بھرا دئی اڑیا، آپے بھی لگا جیسا قبیلہ بھی دینے تے تیار آ۔ جی ہاں۔ باپ اندر ہے، بڑا بھرا اندر ہے، نکے بھرو پچھے پولیس ہے، میرے پچھے پولیس ہے، تیرے واسطے پورا قبیلہ تیار آ، لیکن غیرت پر کمپرومائز نہ کرنا، نہ جھکنا۔ جینا رہیا لڑساں، مر گیا لوکو، ذہن وچ گل رکھے، حق کننا پینا، پاویں کھسی کے کننا پوے۔ حق کننا پینا۔ مانی تیری جرات کو سلام۔ مانی تیری جرات کو سلام ہے، سلام ہے۔ جرات کو سلام ہے، سلام ہے۔ جرات کو سلام ہے، سلام ہے۔ قدم بڑھاؤ، ہم تمہارے ساتھ ہیں۔ شارٹ کرساں ہن، بہوں ٹائم سو ساریاں دتا، انتظار کیتا۔ اچھنے نی بنیادی وجہ یہ سی کہ ماڑے بھرا میکی تکی کنن، میں انہاں کی ملی کناں، اور میں 3 دیہاڑے تو اپنی والدہ کی نہ ملیا۔ میں تاں آیا ساں۔ میکی سارے آنے سے نہ، اور میں لوکاں کی بانا چاہنا آ، ڈڈیال ساڑا ہے، ڈڈیال کی بچانا ہے، ہر ممکن کوشش وچ پاویں جان چلی جائے، ڈڈیال کی ضائع نہیں ہون دینا کدے بھی۔ ہتھ چائی کے باؤ، ہتھ چائی کے باؤ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ڈڈیال نا اتنا خیال رکھیا ہے، اے بغیرت نہیں رکھن لگے، اساں خیال رکھنا ڈڈیال نا، اساں پرامن رہنا ہے۔ انشاءاللہ۔ اساں پرامن رہنا ہے۔ اساں پرامن رہنا ہے۔ پھر اساں سمجھی جاساں کہ تہاڈے گھروں سازش شروع ہوئی ہے اور اس اگ تساں لائی ہے۔ ایواناں وچ پہنچے ہوئے ہو، لوکاں نے ووٹ پر جوڈیشل کمیشن چاہیے ہے۔ عوام کی رسوا نہ کرو۔ دوسرا دن ہے، لوگ روڈ پر سراپا احتجاج ہن۔ دوسرا روز ہے، لوکاں پیٹ پر پتھر بدھے ہوئے، روڈ بند ہے، دکاندار مجبور ہے۔ لوکو، اساں سائیڈ والیاں روڈاں نہیں بند کرنیاں، اساں اپنا احتجاج اتھے ہی کرنا۔ پہلے اندر سی، تمبو پٹن ہویا، ہن تمبو باہر لگا، تمبو باہر لگا۔ لوکو، اتھا پرامن بہنا ہے، پرامن بہنا ہے۔ میں بار بار تاں گزارش کرنا ہے، پرامن بہنے نی، کیونکہ اساں نی بقا، ساڑی نسل نی بقا، ساڑے بزرگاں نی عزت نی بقا اسے وچ ہے کہ اساں پرامن اپنی جدوجہد کراں۔ اساں نے 13 تاریخ انگلینڈ وچ بہت بڑے اجتماع ہونے پے، اسے گلا نی وجہ تو کہ ڈڈیال نیاں بچیاں نال ظلم کیوں ہویا۔ اس پر وہ احتجاج کرنے پے۔ 13 تاریخ اتھے کمیشن نے باہر احتجاج ہے۔ ہن لوکو فیصلہ کرنا ہے۔ اساں پرامن رہساں یا جذباتی ہوئی کے امارات کی تکلیف دیساں اور اس تحریک کی ختم کرساں۔ ساڑے اندر جڑے بزرگ بیٹھے ہوئے، او اس ویلے اساں کی پیغام اے دینے پے، جھکیا نہ، ڈریا نہ، اساں نی پرواہ نہ کریا۔ او اتنی دلیری نال آخنے پے اساں نی پرواہ نہ کریا، تے لوکو انہاں نی پرواہ چھوڑ دیو تساں۔ او 70 ماواں تو زیادہ پرواہ کرنے والا بیٹھے آ۔ بے شک۔ او بیٹھے آ۔ او سارے واسطے بیٹھے آ، لہذا انہاں واسطے تکلیف وچ نہ ہو۔ پرامن احتجاج باہر ہی رہسی، راستہ دیو۔ جڑا بندہ دکان کھولنا چاہنا رضاکارانہ طور پر کھولے، لیکن جڑے اس نے بندے نے اندر دلے وچ غیرت ہے، تکلیف ہے، او اظہار یکجہتی واسطے علامتی طور پر کرنا یا مستقل کرنا، اے اس نے ایمان پر چھوڑی دیو، تساں کسے کی نہیں آخنا۔ جی ہاں۔ اگر کسے نے اندر غیرت ہوئی، تکلیف ہوئی، شیڈول بنائی کے اساں کی دیسن، دکاناں بند کری سن، اتھا ایسن، بیسن۔ 9 مہینے اساں ڈیوٹی دتی، کچھ ٹائم تساں ڈیوٹی دینی ہے، نہ تخت رہسی، نہ تاج رہسی، عوام سرخرو ہوئی کے رہسی۔ جی ہاں۔ جماعت فنڈ منگنی، ہر تنظیم فنڈ منگیا، لیکن عوامی ایکشن کمیٹی ڈڈیال 1 روپیہ نہیں منگیا۔ یو کے آلے بندے کولوں کچھ نہیں منگیا۔ پلیوں بینر بنوائے، پلیوں جھنڈے بنوائے، پلیوں کمپین کیتی، پلیوں مجمعے لائے، پلیوں اج بھی اگے کرنے رہساں۔ لیکن لوکو فنڈ نہیں گھنا۔ غیرت اے ہے، غیرت اے ہے۔ تحریک کی چلانے واسطے اج جلے ڈسکس ہوئی، میں پیسے نال کدے بھی حالات نہیں بدلے۔ اگر غیرت ہوئی، حالات بدلن جاسن، پاویں بھکھے ننگے ہوئے ہاں۔ اور واللہ، واللہ جھوٹ نہ مارنا، کئی واری بھکھے ستے ہاں اساں۔ واللہ جھوٹ نہ مارنا، بیان تاں کرنا پیا، تساں فکر رکھو، اساں مر گئے ہاں نا، فکر رکھو کہ وحشی درندے سوئی کھانے رہسن نے، کرپشن بازار گرم رہسی نے۔ لہذا پرامن ہوئی کے اتھے ہی بہنا ہے جب تک ساڑے بندے نہیں اچھنے، جب تک ساڑے بندے نہیں اچھنے، جب تک جوڈیشل کمیشن نہیں بنانے، ساڑے لوکاں پر کوئی تشدد نہیں ہونا چاہیے۔ اگر ہویا، ایمرجنسی کال دئی کے سب کچھ کرنے واسطے تیار ہوئی جاساں۔ اگر تساں اپنی گلے پر نہ ٹٹسو، نہ ٹٹسو، اپیل کرساں، اور ہن بھی کیتی ہے یونائیٹڈ نیشن کی اپیل، آئندہ انگلینڈ نے لوکاں کی اپیل کری کے ہر صورت وچ، ایمرجنسی نی صورت وچ جتھا بلائی کے اگلا لائحہ عمل دیساں، تساں نے دفتر خالی کراساں، اپنے بندے بہالنے نا اعلان کرساں۔ مینوں اچھے پچھے جاننے نے۔ میرا نام حاجی ملک اکرم، جاگیردار آف انگلینڈ، جاگیردار آف ڈڈیال۔ ایک بھی ہمارا کرائم نہیں ہے، نہ یورپ میں اور نہ ہی یہاں پر۔ اپنا حق مانگنا، ہر ڈکشنری، جس ڈکشنری پہ یہ اعلان اور تقریر کرتے ہیں، you, excuse me, you have all a right to ask for your right. آپ کو حق بنتا ہے اپنا حق مانگنا۔ جو چور بازاری ہے، یہ میرے پلازے کا نقصان 10 لاکھ کا کر گئے ہیں، ان کو شرم نہیں آئی؟ شرم، لکھ لعنت ہے۔ ٹوٹا نہیں اگے سرپیچی کرنے ہو۔ اساں کسے نوں نہ برداشت نہیں نا۔ ہیلو، اوکے۔ ہن اگر اس طرح کرسو تے اگلا یاد رکھے، کسے نے آخنے پر اس ریاست کی الجھاؤ نا۔ غزہ نا اج غزہ مچے آ، غزہ۔ بچیاں اتھا بھی ترسنیاں پانی کولوں، بچیاں اتھا بھی ترسنیاں پانی کولوں۔ اجازت گھنساں، واپس مڑی کے ضرور ایساں۔ پرامن رہے، واپس ضرور ایساں۔ جے بچی گیا واپس ضرور ایساں۔ جے نہ بچیا لوکو اپنے دماغے چ ایک چیز بالی گھنو، حق قائم ہوئی کے رہسی۔ میں نہ ہویا، تساں نہ ہوئے ہو، اللہ کوئی ہور بھیجسی۔ اپنے آپ کی کدے بھی ہرانا نہیں۔ جرات نال، استقامت نال اتھا ڈیرے لائی کے بہنے نے، جتنی توفیق ہے اس کی لانی ہے۔ اتھا ہر بندے نا خیال رکھنا ہے، سائیڈاں دیاں روڈاں کھولنیاں، پرامن اتھا بہنا ہے، جب تک بہنا پیا، جب تک ساڑے بندے اندر ہیں، جب تک اس نے پر کمیشن نہیں بنا، فیصلہ نہیں ہونا، اتھا بہنا ہے۔ میں اجازت گھنساں اور ہتھ کھڑا کرو، ڈیوٹی بھی دیسو۔ انشاءاللہ۔ خلوص نیت نال نوجوان ڈیوٹی دیسی۔ انشاءاللہ۔ خلوص نیت نال بزرگ دعا دیسی۔ خلوص نیت نال گھر بیٹھیاں ماواں وی اساں واسطے دعا کرنیاں پیاں لوکو۔ انشاءاللہ۔ کامیابی ساڑی ہے۔ انشاءاللہ۔ اجازت گھنساں، طویل ہے۔ ایک منٹ، ایک منٹ، ایک منٹ۔ حوصلے نال۔ جیڑے دوست تساں کی پیچھا کرنے پے، کسے وجہ تو کرنے پے، اس کی سمجھی جاؤ۔ جیڑے بندے تساں کی پیچھا کرنے پے، کسے وجہ تو کرنے پے، سمجھی جاؤ۔ سمجھی جاؤ کیا ہے۔ اجے بھی نہ سمجھے ڈڈیال آلیو، کدوں سمجھسو؟ تساں وچ لوگ، تساں نال کھلتے آ بندہ، انہاں نا بندہ آنا، تساں نہ سمجھے، کدوں سمجھسو؟ اکھاں کھولی گھنو، سنی جاؤ جو بھائی رہیا۔ سمجھی جاؤ جے بانا چاہنا یا کل مگر لگیا تساں سارے کی ختم کرنے نے چکراں وچ۔ نال ہی بندہ کھلایا انہاں، نال ہی۔ نال ہی بندہ کھلایا، نال ہی فائر کڈنے نے اور کڈے نے۔ 799 گڈی پر نال ہی ایکشن ہویا۔ میں بذات خود ہر چیز چلانا بھی جاننا ہاں، خود ایکشن کرنے واسطے بھی تیار ہاں۔ جیو۔ ہن یہ کم نہیں کرنا۔ رٹے تو یہ کم ہویا، ڈاری اڑساں نے سارا کچھ، کم نہ کرے، میں بانا نہیں پیا۔ عام بندے کی نہ مارے، اگر ہے وہ صحیح خون لالی نے، اس بندے کی مارے چھاتی پر پھاسی، عام بندے کی نہ مارے۔ ہن اس تو بعد میں صحیح بانا نے۔ جیو مہران۔ مڑی کے تساں وچ ایسا فونے پر تساں نے سامنے ہوساں، پرامن تحریک کی جاری رکھے۔ پورا کریک ڈاؤن ہے، غداری لانے پے، او غداری کدوں مکسی؟ کدوں مکسی؟ میں بھائی اور نہ جانے جانے ہو، او غداری اس دیہاڑے مکسی، انہیں خدشہ یہ ہے کہ اس پار الیکشن ہے۔ راجوری وچ الیکشن ہے، سری نگر وچ الیکشن ہے، اس کشمیر جس نے وچ ہندوستانی کتے بیٹھے ہوئے، اتھے الیکشن ہونا پیا۔ اے اس نی آڑ وچ اساں کچلنا چاہنے لوکو، ہوش نے ناہن کنے نے۔ اس آڑ وچ اساں پرامن کشمیریاں کی کچلنا چاہنے، مارنا چاہنے نے۔ اس آڑ پراپرگنڈا کرنے پے، اس آڑ۔ ساڑا انہاں نال کوئی تعلق نہیں، کسے نال کوئی تعلق نہیں۔ شعر نال اجازت گھنساں، ایک گل یاد رکھے جیڑی شعر وچ محفوظ ہے۔ طویل ہے مسافت مگر، طویل ہے مسافت مگر منزل کا یقین ہے، آزمائش سخت ہے مگر وہ بھی تو رحیم ہے۔ مجھے راستوں سے مت ڈراؤ اے دنیا والو، مجھے راستوں سے مت ڈراؤ اے دنیا والو، میں جس کی آس پر ہوں وہ رب کریم ہے۔ ملساں جلدی، پچھے نہ اچھے، اللہ سوہنے نے حوالے۔